گورنمنٹ آف بلوچستان ءِ، شمئے ٹیم ءِ، رائز ٹیم ءِ منت کہ شما اے ایکٹیویٹی ءَ کنگ ءَ۔ نوکیں جہت ءِ دیوک و آئیڈیا ءِ آروک شما ئے، زر ءِ دیوک امید ایں کہ گورنمنٹ آف بلوچستان ءِ۔ مستقل مزاجی ءِ گوما کارا بکن۔ مستقل مزاجی اولی اصول ءِ ہر چیز ءِ کامیابی ءِ۔ یونیورسٹی آف تربت ہمائیں کہ جوڑیں دا وتی بساط ءَ کوششاں کہ وتی مہلوک ءَ سرو بکاں۔ واجہ یاسر دشتی صاحب اور رائز ٹیم، منی استاد، منی دوستیں اسٹوڈنٹاں، شمئے باز شکر و منت کہ شما وہد کشتا وقتا نشتگے و گپ گوش دارگے۔ منی ہیال ءَ دنیا ءِ گرانتریں چیز گپے گوش دارگے، بلے شما اے گرانیں کارا گوں آسانی ءَ گوما کنگا ئے۔ اور رائز ٹیم ءِ ما منت واروں کہ آئی ءَ اے پروگرام ادا استیں کنڈکٹ کتا۔ اور منا امید ایں کہ اے ہما ابتدا ایں کہ یک ایشی یک بلاہیں رزلٹے کیت ایں۔ یونیورسٹی آف تربت ہمائیں کہ جوڑیں دا وتی بساط ءَ کوششاں کہ وتی مہلوک ءَ سرو بکاں۔ اے نہ کہ انوں منو ایکٹیو ایں، بلکہ ہمائیں کہ جوڑیں وتی کیپیسٹی ءَ ما جہدا ایں۔ او انچو کہ ڈاکٹر غلام جان گوشگا ءَ کہ آئیڈیا ءَ را بزنس ءِ شکل بدے اور بزنس ءَ را نوکیں جہتے بدے، ہمے انٹرپرینیورشپ ایں۔ تو نوکیں جہت ءِ دیوک و آئیڈیا ءِ آروک شما ئے، زر ءِ دیوک امید ایں کہ گورنمنٹ آف بلوچستان ءِ۔ ما اے پروجیکٹ ءِ حوالہ گورنمنٹ آف بلوچستان ءِ بھی شگر و منت ءَ گریں کہ آئی ءَ اسٹارٹ کتا۔ اور ما چونکہ پبلک سیکٹر آرگنائزیشن ایں، ما کوشش کنیں کہ ما ایشی ءِ توکا استے وتی بہرا ہم بھی وتی استے رول ءَ پلے بکنیں۔ ما ہر وھد یونیورسٹی میں جوڑ بیگ ءِ بنیادی اصول یہ بوتا، ہر کہ کہ اتکا ما یک سوالے کتا، یاسر صاحب، اتکگے ترا چے گوں پما؟ اگر چداں چہ روئے، چے کلے روئے؟ مطلب تو چے دئے روئے؟ مئے دراہیں سروسز قوم ءِ واسطہ ءَ، مہلوک ءِ واسطہ ءَ، گورنمنٹ ءِ واسطہ ءَ، بلے سروسز مفتا دئیگ چونی ءَ گران ایں۔ تو امید ایں کہ مئے اسٹوڈنٹ ایشی ءَ بینیفٹ باں، مئے فیکلٹی استیں بیتیں، اور یونیورسٹی آف تربت یک کارے وتی ہر کس ءَ را کہ پروجیکٹ رسے، آئی ءِ واسطہ ما یک کارے کنیں کہ انٹرپرینیور واسطہ لازمی ایں کہ دو کار بکن۔ یکے وتی ڈاکومنٹیشن ءَ بکن، ٹھیک ہے، دومی مستقل مزاجی ءِ گوما کارا بکن۔ مستقل مزاجی اولی اصول ءِ ہر چیز ءِ کامیابی ءِ۔ اگر شما مستقل مزاجی ءِ گوما، اگر شما پروجیکٹ ون کو، او ون بایدیں بکنے، او شمارا ما اسپیس دیں، شما وتی فرم ءَ رجسٹر بے شک بکنے، شمارا جاگے لیب ءِ ضرورت بو، اسپیشلی I T والا ہانا، ما شمارا سٹی ءَ بھی اسپیس دات کنیں۔ گو کہ مئے کرا بزنس انکیوبیشن سینٹر نی، بلے پدا ہم بھی ما شمارا اسپیس پرووائیڈ کنیں، ما شمارا اے درائیں فیسلٹی یونیورسٹی دنتے۔ پچہ شمئے گورنمنٹ آف بلوچستان ءِ، شمئے ٹیم ءِ، رائز ٹیم ءِ منت کہ شما اے ایکٹیویٹی ءَ کنگ ءَ، و من امید ایں کہ ایشی ءِ یک شریں مثبتیں اثرے مئے سوسائٹی ءِ سرا کپی۔ منت وار ایں جو۔